Salam alaikum, donc Inch'Allah, on va partie des exercices sur les classes, ok? Bien, afin que مركزوا معايا مزيان في هاد les exercices باش نضبطوا الكور ديالنا مزيان، متفقين؟ Bien, donc نبداو على بركة الله. Avec premier exercice, écrivez un programme C++ qui contient une classe modélisant l'heure, c'est-à-dire heure, minute et seconde, ok? La classe sera appelée thème et devra déclarer tous ses attributs comme étant privés. De plus, il devra contenir les méthodes publiques suivantes. Un constructeur avec des valeurs par défaut pour chacun des attributs, un constructeur avec comme paramètre une chaîne de caractères qui contient l'heure sous la forme HH2.MM2.SS, c'est-à-dire H l'heure, MM c'est-à-dire minute et SS c'est-à-dire seconde. Ok, bien. Par exemple, 0,5, 2.38, 2.59. Ok, un constructeur par copier, des getters, un pour chacun des attributs, des setters, un pour chacun des attributs. Et bien sûr, ça, نتوقفوا هنا نكملوا bien sûr هاد الشيء bien sûr نديفينيو الكلاس ديالنا والكونستركتور والجيترز والسيترز ومن بعد نكملوا لي فونكسيون اللي غيبقاو من بعد اوكي اولا لي ميثود متفقين بيان دونك نبداو على بركه الله نمشيو للبروغرام ديالنا bien sûr هذا l'exercice 1 sur les classes donc exercice 1 sur les donc bien sûr كتبت هادشي sur les classes, ok, bien sûr en C++. Bien. Donc اول حاجه نديفيني لي بيبليوتيك اللي غنخدم بهم باغ اكزومبل انا استروم غنخدم بها ضروري دونك نديفينها هي الاولى include iostream اوكي بيان و اون فوا يعني نحتاج شي فونكسيون كاينه في البيبليوتيك اخرى نجي نديفيني هاد لا بيبليوتيك متفقين بيان using namespace std bien sûr علاش كندير bien sûr using namespace std pour on utilise toutes les composantes ديال هاد لا بيبليوتيك iostream tout simplement بلا ما نكتب std دو بوان دو تعرفنا عليه متفقين bien sûr نكتب لا فونكسيون برينسيبال مين واخا ما محتاجهاش دابا ملي كنحيدها عليا مين اوكي les parenthèses et les accolades et return 0 في la fin return 0 point virgule bien donc d'abord déclarer classe ديال tout simplement فاش كنبغي نديكلاري classe كنكتب le mot clé classe comme ça ok bien après كنكتب le nom ديال classe le nom ديال classe قال لي سميها تيم دونك سميوها تيم bien من بعد كنفتح لي زاكولاد وما تنساوش عافاكم point virgule ضروري point virgule ما درتوش point virgule البروغرام ما كيخدمش متفقين bien donc انا بيان سور باغ ديفو كندير لاكولاد كدير لي point virgule اوكي et bien sûr لاحظوا معايا شنو قال لينا في l'exercice bien sûr غيكونوا عندنا 3 attributs l'heure و minute و seconde وقال لك tous ces attributs comme étant privés يعني غنديكلاريهم بريفي متفقين يعني tout simplement غنستعمل لو مو كلي private وي و نو private تعرفنا على بيان سور private يعني سيتادير اي حاجه كتبتها بيان سور ودسو ديال هاد private ما غاديش تكون بيان سور باينه متفقين يعني كتكون مامنه يعني tout simplement غيكون عندنا بيان سور l'heure و minute و seconde tout simplement دو تيب انت اوكي heure point virgule انت minute point virgule et int seconde et point virgule bien et bien sûr les méthodes قال لنا public oui ou non les méthodes لاحظوا معايا donc فين هو l'exercice ديالنا donc فين هو l'exercice bien sûr elle devra contenir les méthodes publiques suivantes. Bien sûr, constructeur. Bien sûr, avec des valeurs par défaut, c'est-à-dire le constructeur par défaut. Constructeur avec comme paramètre une chaîne de caractères, il y a tout simplement constructeur avec argument. Et bien sûr, constructeur par copie. Il y a 3 constructeurs ensemble. Deux constructeurs, bien sûr, par défaut. Tout simplement par défaut, il y a tout simplement initialiser, bien sûr, l'objet de type thème. Ok? ب 0 0 0 متفقين يعني 0 في l'heure 0 في المينيت و 0 في السكوند اوكي بيان دونك يعني تو سامبلومون قلنا بيان سور فاش كنبغي نديفيني لي ميثود كنديرو بيان سور بيبليك يعني تو سامبلومون غيكونوا بيان سور بيبليك كوم سا دو بوين après tout simplement les constructeurs قلنا bien sûr constructeur même nom de la classe et bien sûr pas de type de retour c'est-à-dire thème comme ça et bien sûr directement de part il faut qu'on déroule les parenthèses ok bien donc d'abord bien sûr avec argument
بيان سور هاد المره الارغيومون عباره عن شين دو كاركتير تو سامبلومون فاش كنبغي نديكلاري واحد شين دو كاركتير تعرفنا على هادشي بيان سور في البارتي ديال لي بوانتور قلت لكم كنديروا ايطوال بيان سور ما نديروش الطريقه ديال الطابلو ما كنديروا ديال البوانتور اوكي يعني كنكتبوا شار كوم سا اي بيان سور كنكتبوا ايطوال باغ اكزومبل نسميها سي بوركوا با بيان point virgule et bien sûr constructeur par copie tout simplement thème ok bien que entre les parenthèses bien sûr واحد l'objet du type thème ok l'objet bien sûr du type thème c'est-à-dire thème comme ça par exemple mais T pourquoi pas et bien sûr bien sûr passage par référence c'est-à-dire غندير ampersand ici وغندير واحد const هنا const tout simplement علاش غنديرها pour bien sûr هاد تي ما غنموديفيها والو اوكي يعني tout simplement كنقول لك هاد const يعني tout simplement تي غتبقى كونستانت ما غنغير فيها والو متفقين بيان صاي دونك tout simplement هادو هما لي كونستركتور دابا ننتقلوا لي جيترز اوكي بيان دونك لي جيترز بيان سور ان بور شاكان دي زاتريبي شنو قلنا لي جيترز تو سامبلومون كيعطينا لي فالور اللي كاينين في لي زاتريبي اوكي بيان يعني تو سامبلومون في هاد الحاله غيكون عندنا 3 جيت اوكي 3 جيتر دونك واحد لوغ واحد المينيت واحد السكوند اوكي بيان دونك كنكتبوا بيان سور اول حاجه شنو هو تيب دو روتور تو سامبلومون غتريتورني ليا واحد الان اونتي باسكو بيان سور لو مينيت سكوند اونتي و بيان سور كنكتبوا جيت كوم سا و ابري كنكتبوا لو نو ديال المومبر اولا زاتريبي c'est-à-dire heure ok comme ça et bien sûr entre les parenthèses كنخليو bien sûr vide tout simplement la même manière بالنسبه للجيت ديال المينيت يعني كنكتبوا جيت كوم سا et bien sûr minute point virgule et bien sûr parenthèse et point virgule bien et bien sûr le second aussi get second ok et bien sûr parenthèse et point virgule متفقين بيان دونك دابا ننتقلوا لي سيترز تو سامبلومون لي سيترز قلت لكم شنو كيديروا كيموديفيو ليا في لي دوني ديال لي ممبر او لي دوني ممبر اوكي يعني تو سامبلومون دوك لي فالور اللي يكونوا في لي زاتريبي كنقدر موديفي بهم باش بالسيترز يعني باسكو هادوك لي زاتريبي كيكونوا بريفي يعني ما نقدرش نوصل لهم ديريكتومون داكشي بيان سور كنستعملوا لي سيترز اوكي بيان تعرفنا عليه بيان سور في الكور داكشي علاش كنزرب شويه عافاكم في هاد ليكزارسيس باش ما يجيش طويل حيت بيان سور غادي يكون طويل واخا غادي يكون طويل بيان دونك بيان سور كيكون بيان سور دو تيب فويد تعرفنا عليه كامل في بيان سور اوكي فويد et bien sûr كنكتبوا سيت كوم سا et bien sûr لو نو ديال لي ممبر يعني نبداو ب اور اوكي bien sûr entre les parenthèses كنكتبوا bien sûr البارامتر اللي غنموديفي به يعني tout simplement يقول تو تيب انت باغ اكزومبل نسميه غير اش بوكوا با اوكي بيان لا ميم مانيير فويد bien sûr set minute ok entre les parenthèses كنكتب bien sûr paramètres bien sûr tout type 1 bien sûr les bien sûr par exemple c'est mes 1 pourquoi pas et bien sûr void set seconde ok et bien sûr int par exemple c'est mes s ok c'est mes paramètres s ça y est donc tout simplement هذا constructeur par défaut هذا constructeur avec argument هذا constructeur par copie هادو les getters وهادو لي سيترز متفقين بيان صاي دونك دابا نمشيو نديفينيو بيان سور في ليكستيريور هاد لي ميثود اللي تعرفنا عليهم نبداو بكونستركتور بيان دونك تو سامبلومون لي هاد لي ميثود كاملون ني با دو تيب فريند يعني تو سامبلومون خصني ندير قبل منهم لو نو ديال كلاس دو بوين ضروري اوكي بيان بس بيان سور البروغرام يتعرف بان هاد لي ميثود راه كندوي بيان سور على لي ميثود ديال الكلاس متفقين ماشي اي فونكسيون ميثود ديال الكلاس يعني ميثود راه هي كلاس متفقين بيان دونك تيم دو بوين تيم اي بيان سور تو سامبلومون شنو غندير غنستعمل ديس بيان سور الديس اللي كيبوينتي ليا يعني بوينتور كيبوينتي ليا على لي ممبر اللي كاينين في هاد الكلاس اوكي بيان ولا لي زاتريبي بحال لي ممبر اللي هما لي زاتريبي اوكي دونك تيم بيان سور اور دونك اور ok reçoit quoi reçoit tout simplement 0 point virgule et bien sûr des quoi minute reçoit aussi 0 ok point virgule et bien sûr des quoi seconde bien sûr qu'on a flèche yani tout simplement pointeur seconde ok et reçoit aussi 0 point virgule ça y est donc tout simplement le constructeur bien sûr par défaut bien donc on ننتقلوا للconstructeur avec argument bien sûr هاد المره bien sûr كيفاش غادي تكون bien sûr chaîne comme ça يعني tout simplement ندير لكم واحد الكومونتير يعني هاد الشين دو كاركتير غتكون comme ça يعني par exemple ندير لكم 0.5 2 points par exemple
par exemple 26, pourquoi pas, 2 points, et par exemple 55. Ok, bien. Donc là, bien sûr que je connais l'heure, après que تكون minute, après que تكون seconde. Ok, يعني tout simplement غتكون chaîne على هاد la forme. Ok, bien. يعني tout simplement غناخد من chaîne اللي غتكون على هاد la forme. متفقين؟ bien. donc ندير لي زاكولاد، مي متنساوش عافاكم لو نون ديال كلاس دو بوان دو بوان اللي ما درتوهاش البروغرام ما يقبل. متفقين؟ ما كيقبلش هذاك الشيء. bien. باسكو بيان سور فاش كتستعمل ديس خاصك ديجا يكون هاد لا ميثود ني با دو تيب فريند او ميم طون خاصك دير تيم دو بوان دو بوان. اوكي بيان. دونك تو سامبلومون شنو غنستعمل دابا؟ اشنو غادي ندير؟ خصني نقرا من الشين، وبيان سور تعرفنا على واحد لا فونكسيون في بيان سور في البارتي ديال لي شين دو كاركتير اللي سميتها اس سكان اف. دونك شنو كدير لي اس سكان اف؟ كتقرا ليا من الشين دو كاركتير وكتحط ليا في دي فاريابل. متفقين؟ يعني تو سامبلومون اس كان اف. اوكي بيان. اونتر لي بارونتيز كنبدا بيان سور لو نون ديال الشين، باغ اكزومبل في هاد الحاله سميتها سي، وكندير فيرغول. اوكي اونتر لي غيمي كنكتب بيان سور الميساج اولا لي فورما، باغ اكزومبل ايستي غتكون عندي لي فورما يعني اونتي، يعني غتكون بورسونتاج دي، وي و نو بورسونتاج دي. بيان سور غندير دو بوان، يعني كيف ما كاينه هنا ليكريتور اولا الفورما ديال الشين دوكا هذا كنكتبها هنا بورسونتاج دي دو بوان اي بورسونتاج دي. بيان. ابخي كنكتب هنا لي فاريابل اللي نخزن فيهم. هنا غندير لكم بالعاني واحد الخطا باش بيان سور تعلموا معايا عافاكم، حيت هذه كتركزت عليها بزاف بالنسبه فاش كنت كنشرح لكم هاد لا فونكسيون اس كان اف. قلت لكم ردوا معايا البال في هاد الحاجه اللي تري امبورطون. دونك بيان سور غندير بيان سور تيست كوم سا. هنا بيان سور غتخزن بالنسبه للبروميير بورسونتاج دي غتكون بيان سور اور. اوكي بيان فيرغول ديس bien sûr غتكون minute. ok parce que bien sûr pour le deuxième pourcentage d, et bien sûr finalement des bien sûr quoi seconde. bien. دونك لاحظوا معايا مزيان، باغ اكزومبل درت هاد الشيء، راه اللي ما درتش 1% كوم سا راه ما غاديش تقبل مني البروغرام، غيقبل لي هاد الشيء، ولكن البروبليم ان لي فالور ما غاديش يتخزنوا ليا في هاد لي فاريابل. متفقين؟ هذاك الشيء بيان سور كندير هنا 1%، يعني كنمشيو لي زادريس ديال هاد الشيء. متفقين؟ كنمشيو لي زادريس كنخزنوا في لي زادريس. متفقين؟ سينو راه كيكون مجهول، ما عارفش فين غادي يمشي هاد الفالور. متفقين؟ ما عارفش فين يمشي، يعني خصو ادريس. اوكي بيان. داك الشيء بيان سور كنديروا هاد 1%. بيان. دونك نتمنى تكونوا بيان سور فهمتوا معايا. بيان سور درت هاد 1% اللي ما درتهاش الفاريابل كيبقى ما عارفش فين غيمشي. متفقين؟ ما عارفش لادريس، دونك ما غيمشي حتى شي بلاصه. متفقين؟ بيان. دونك بيان سور اس كان اف كاينه بيان سور في لا بيبليوتيك استوديو تو سامبلومون. استوديو كاينه في اللونغا سي يعني تو سامبلومون غنديرو سي استوديو انكلود سي استوديو. اوكي بيان. اي بيان سور صاي. دونك بيان سور دابا ننتقلوا الكونستركتور par copier. ok tout simplement par copier. bien sûr هنا ما تساوش تيم دو بوان ضروري. كونستركتور par copier انني كنكوبي لي دوني اللي كاين في واحد بيان سور ديجا في واحد لوبجي ديجا مكري. اوكي دونك تو سامبلومون غنكوبي هادشي وغندير موديفي فيه. متفقين؟ باش ما نضيعش الوقت. بيان. دونك تو سامبلومون انا زيرو كندير دي بوان اور. اوكي ديريكتومون. اوكي هنا ايسي غندير دي بوان مينيت. ok et bien sûr ici t point seconde. متفقين؟ صاي. donc tout simplement هادشي اللي كاين. bien هادو هما لي constructeur par défaut, constructeur avec argument, constructeur par copier. bien donc دابا ننتقلوا لي getters. donc نبداو ببروميير getter اللي هو bien sûr get heure. donc tout simplement get heure شنو كتريتورني ليا l'heure. oui ou non يعني tout simplement return directement return 3 10 heure. لاحظوا معايا هنا ما طلعش لي اير. علاش؟ حيت باسكو ما درتش ليهم التيم دو بوان يعني ما عرفتش لي هاد لا ميثود فين كاين. متفقين؟ يعني دو بوان. لاحظوا معايا دابا هنا غندير لكم صا غيقول لي بيان سور ها هما لي يمكن لك تاخذ. متفقين؟ بيان. لا ميم مانيير بيان سور غنديفيني لي زوتر كيتر. اوكي بيان سور هنا تكون عندي مينيت. اوكي بيان سور ايسي minute. ok point virgule. bien et bien sûr aussi avec get second يعني ici seconde. ok et bien sûr ici des flèches seconde. bien
صاي دوكا بالنسبه لي جيترز. دابا نمرو لي سيترز. دونك لا سيترز كذلك يعني فاسيل ماشي شحال صعيبه. دونك كوبي هادشي بيان. دونك تو سامبلومون لي سيترز كي موديفيو ليا. اوكي ما نساوش بيان سور تيم دو بوان افون لو نو ديال لا ميثود يعني سيت اور. اوكي بيان سور لي زاكولات اي بيان سور شنو غندير تو سامبلومون غندير ديس. يعني ديس يعني كندوي دابا فاش كنقول ديس كنقول لك هذاك المومبر اللي كاين في الكلاس. هذاك المومبر اللي كاين في الكلاس هذا هو الدور ديال ديس. ديس يعني كنقول لك هذاك المومبر اللي كاين في الكلاس. ديس كوا ديس اور. Ok, reçoit quoi? Reçoit tout simplement A. C'est point virgule. Et bien sûr, la même manière, on définit bien sûr les autres setters. Par exemple, là. Donc, bien sûr, on a ici thème de point d'arroré. Ok. Ok, donc, on a bien sûr des. Et bien sûr, minute. Reçoit quoi? Reçoit M. Oui ou non? Point virgule. Bien. Et bien sûr, finalement, dernière setters, les bien sûr, 10 secondes. Ok. Bien. Donc, bien sûr, les accolades. Bien. Donc, bien sûr, ici, ما تنساوش تيم دو بوا ضروري. عفاكم ما تنساوهاش. متفقين ضروري. ما درتوهاش بروغرام ما كيخدمش 4 مرات يعني راه ما كتعرفش لي غير فين كاين. راه كاينه في هذيك نسيتي بيان سور لو نو ديال كلاس دو بوا باسكو بيان سور يعني قلت لكم كلاس راه عباره عن نيمي سبيس كذلك. متفقين. ديس سكولد ريسوا اس تو سامبلومون بوان فيرغيل. صاي دوك تو سامبلومون هادشي اللي كان بيان سور بالنسبه لي كونستركتور لي جيتس اي لي سيترز. دونك نحاولوا نتوقفوا هنا في هاد لا فيديو. اوكي بيان. ونكملوا بيان سور فيديو اخر باش ما يكونوش لي فيديو طوال بزاف. متفقين. بيان. دونك نتمنى تكونوا فهمتوا معايا لحد الان. عافاكم ما فهمتوش شي حاجه نعاودوها. متفقين. وهذا الشيء حاولوا تكتبوه بوحدكم. متفقين. حاولوا تعاودوا تكتبوه. متفقين. بيان. اي بون كوراج.